هٿ ڪڍڻ جي لاء اسان توکي هتي ناهي گهرايو. پنهنجي انجام لاء تيار ٿي. شهمير خان مون کي اهو ته ٻڌاء ته مون ڪهڙو ڏوهه ڪيو آهي. ائين ڌوڪي سان مون کي هتي گهرائي توهان مون سان سٺو ناهي ڪيو ۽ ان ۾ توهان جي ڪا مردانگي ناهي. مردانگي مردن کي ڏيکاربي آهي. تو جهڙن لڪي وار ڪرڻ واري سان ائين ئي ٿيڻ گهرجي. ادا مان گهر ڇڏي وڃي رهي آهيان. بابي جو مون سان رويو تو ڪونه ڏٺو آهي. هاڻي هو منهنجو جيئڻ حرام ڪري ڇڏيندو. ۽ ٻي ڳالهه اها آهي ادا ته مون ۾ هاڻي برداشت ڪونهي. ري ديدي جي جي ويندبو. وينديس ڪيڏانهن؟ ڪيڏانهن ته منهن ڪري هلي وينديس. شمسي جي ڏيو خبر، رابطي ۾ آهي؟ نه، ڇو؟ ڪو تنهنجو ڪم آهي ڇا؟ مان ته اهو چوڻ ٿو چاهيان ته جيڪڏهن ان ۾ ڪو ڪم هجي ته لازمي ٻڌائجي، ڇو ته مان ان کي اوطاق جي پراڻي ڪمري ۾ قيد ڪري رکيو آهي ۽ ٻڌو آهي ته چاچا خان بهادر به ڪنهن دور ۾ ان کي اتي ئي قيد ڪري رکيو. ڇا؟ شمشي تنهنجي قيد ۾ آهي؟